بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله نغارتي ونيا سنتي بيارتو وفاتي هاردونجي وهرمزي خبر زاليوي كونغا وزنجي نزنجي نزنجي رجوكا وزيجوا وسكوا ليو رجوكا وزيشي حين منادمو يا بزيا كنتي بلاسيا هاهي يا تيجي إمو يا هاي أو كهسا هرنجة يبلاس يا هاي يا بزيا بارتاج فيديو plusieurs fois غارجوتو ويفاتي واتناولات حتى منويتي ولا سكوند يفاتي هيا ليو غاري براو ختمة القرآن فاتي هيا وختميشة القرآن رجسليه سونسيبيا راسي رحينا من رواخير ناسي ya Qur'ani hiyo ikayeshifa ya hatu dunia ni na akhira, ya Qur'ani ikaye mifunguo ya kheri, ya Qur'ani ikaye unono, ya Qur'ani ikaye baraka, ya Qur'ani ikaye haina ranzao za kheri Mungu ya rinike, haina ambi Mungu ya rihifadhinizo. Aizo nga mjusuma ya Qur'ani, nga mwandiso ya suratul Fatiha, نجزي ألف لام ميم نجزي ألف لام ميم را نجزي ألف لام ميم صاد نجزي إكليو نجو هرموزي وهرموم صحافو سبحان الذي أسرى نجكافو هاي عين صادي نجزي حاميم عين سين قافو نجزي طاسين ميم نجزي صاد نجزي قاف نجزي نون نجزي قل أعوذ برب الفلق نقل أعوذ برب الناس نقل أعوذ برب الناس وكتيوري بهدوار ختميش رجباه يقرآني rijihifadhi he Qur'ani, riwombe Mungu he Qur'ani, ikaye shifaa ya hatu, ikaye unono na baraka na maisha mema. Mwenyezi Mungu ya rininke eza kheri, ya rininke eza baraka, ngarjodo tahaze sama haomisizoni uhusuze mambro za erdarasa, ikaa uramba ngarjuu hadisi usiku wa leo, shawaka problemu, ya hakoneksyon watikanti tisanandra ponda hata kejaka ujiri, kejaka ukiri hata tiperde ya WhatsApp. Hasibabu ya heze programu hizo nga mjomambiani au kana yende hata mpakani telesharje ilinjo urenga WhatsApp kejaka ukiri hata. Tiparo weni mahala tambilo nganzo ni aktive mbainu fulani ti aktive. Haini izofanya sha izo manada mwanzao wakati Mwenyezi Mungu ujua hazikubali, wakati Mungu ujua haziharaya. Oka Mungu yende ufanyo izwe kaundo ya nzao, shati paanga, tivaya, tangabona wahinajusa kwa jaka ishebo na kaurungoa, izwe tiproblemu za hangusha problemu za hensi wiyo, ikawo kwa turuhusu mbria durungo wa video na audio, indirect ye imarati kwa turuhusu mpaka mri aktive programu za mbua wo Star VPN, na wotidehene Star VPN shanga nzao, ngabo zikubalio ye Samsung, telefoni za Samsung, ngabo zikubali, ngabo zirengao ye, hizo mjoo ni samihi tifoti ya hangu. Arjuta haze samaha hizo mwisizoni buwa tukufika waka watangani na waka ulindani warongozi. Ata mimi tuwaiti Vatican tika ulindaza rongo hizo. Ngarjufu mbuwa haze samaha hizo mwisizoni buwa tukufu. Waislamu wa imani wa jamalifu abasa ngarjuto wa Fatiha. Mwenyezi Mungu arinike za kheri, Mwenyezi Mungu arinike za baraka, Mwenyezi Mungu arinike maisha mema, Mwenyezi Mungu arinike unono, Mwenyezi Mungu arinike bahati njema. Rahani jato wa Fatiha tujotahanyo nsipia haina mru yao yafanye tule possibility. Haina mru yaweze ya partaje video inu. Yatie zeni ya zahahe. Yatie zeni ya zahahe. Ramzadzahe, rambabahe, rowana, remrumushe, rezefami, rowanzani. Haina mru yatie zeni ya zahahe. Yatie zeni ya. Mwenyezi Mungu amnikeze haja zahahe. Ili njowe za rinjiyo ukarimwa yetemu ya lewe kaunga sina. Histoire tre magnifique nga sina. Histoire nindraru. Zambwa wo letroa histoire dans toutes les siècles. Quelle histoire? Letroa histoire dans toutes les siècles. Letroa histoire dans toutes les siècles. Watukufu wa Isilamu ngarjo njia abasayinu randiseze khabari. Enaritowe Fatiha sonzipia. Ngamjodo soma. Nga mwandi iso mwando ni suratul Fatiha, iso meza ya za mwando za suratul Bakara, wakati uo, ni jezila aliflamim, zadungana bala,
نيجي هرمي سبحانه نيجو هرمي كاف هاي انسوادي نيجي هرمي زيلا حميم وين غامر نقول زيلا مفصلاتي اللي رتسانغاني كي ختمة القرآن يكاي هماري سوم القرآن بيا نبالا رفانيا أمبروف نعرفانيا وهماري نعرسوم القرآن بيا شعرفانيا وأمبروف نتسانغاني زي تواسيني نزي حميم ونزي سبحانه وزيما هرمي 5 منويتي ili ribehedwa ya hatu sonsipia haina mtu natulombelea ze haja zake haina mtu natie nia haina mtu natie nia ya shamtsidiwa mtu natendea resalamu ikabusaburie salamu ujibu ze salamu za jaban ujibu wananyuko ujibu ze fami ujibu wazaza ujibu wa baba wa lovan ujibu ze salamu watukufu ikarsa ujibu ze salamu wakati huo haina mtu ngujobeza yafanyeje ikabusa ujibu ze salamu mrungu jobeza ya mbiyo wananya ukana inni uhibuku mfilai ngani mwanzoni ya mnyezi mungu wa hujibu wananyuhu wa ambale kalima hilo uambie mnyezi mungu na mwanzeni banyu ea tungeza mranzao asibabu diwai mungu amvenzeni ule ajailia msirivenza asibabu diwai vavu ikawusa ujanima kalima yao ngojonjia direkti wanisotia ya bismillahirrahmanirrahim utiliwa zeure a'udhu billahi minashaitanirrajim ili ulate shaitani nizifikira za shaitani basi wanadamu ure bismillah wambi astaghfirullah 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 uswaliye mtume wambi alhamdulillahi wassalatu wassalamu ala rasulillahi sallallahu alayhi wasallam wakati huwa ndi sauti ya zeni ya zaha kamrungu mbudu wa mruto mbukadoni waza mruto na astaghfirullah umandoni mungu usamihi imadhambia mbukadi waza tena uswaliye mtume umandoni Allahumma salli ala Muhammad Allahumma salli ala Muhammad ngeu njiyo harimwa ze haja zaha fundi enarbezeri njiye harimwa ze haja zaha tu bango juo wakati ngo mshashi kartuan zaradori nga wakati mwenji ngo juo yon liyo Dubai ya basa inu deja nga sina 23h30 ya huyo sararu wa nusu ngojoka wei darasange hisao minui na 2h30 ya hongo juu nga bidiyo rudo bezare timizi na kabula tena unu deja nga sina 23h30 yani yu satanu wa nusu unu ama sangarjo hendelea ritowe efatiha mnyezi mungu ya rinike eza khairi mnyezi mungu ya rinike za baraka mnyezi mungu ya rinike maisha mema mnyezi mungu ya rinike unono mnyezi mungu ya rinike bahati mnyezi mungu ya rinike za khairi karangisa uwa tukufu haina mriyati yezeni ya zahari أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وسلم الحمد لله والصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وسلم الحمد لله الكافي الحمد لله الشافي الحمد لله البارئ الحمد لله الخبير الحمد لله الرزاق الحمد لله الفتاح بسم الله نرسوما وي قران رانزومان دوني ها هوجاز ايات مفصلات ها هوجاز حروف المقطعه ها هوجاز حميم نزياسين نتو حدز سواد نزقف رجملي سه وسوي اليوم سيزوني رسومز قل زون رار يا رب العالمين يفتهينو يا هي قرانينو جيلي قراني كيسلاح او سليهو ikaisiliho iribirili yerasere zefami ujailie Qur'ani inu ikaye unono na maisha mema haina ulumwade umnike unono haundu ikaongena mwananya au mzaza au baba aliyomwade ngena uwadi ze maradhi hamtamania anjiyo harumefati kayi muhundeze baraka za Qur'ani ujele mri amtamania huo yatamaniwa bahe ya hundu unono ya hundeze haja zahe nane yatamania ya mndu ya hundeze haja zahe umnike baraka za Qur'ani haina wanzo hazi umnike hazi iwanzo ya hunde hazi umnike hazi yanzao iwanzo ya hunde mrumme umnike mrumme ya mwanzao iwanzo hunde mrumshi hunde mrumshi ya mwanzao iwanzo ya hunde mali umnike mali inji ya halali uite baraka iulo na hazi uitie baraka umshahara uwenjeze uite baraka wanzo ya zai ujele ya zai uidadi ya joyanza ya izai umbulie zenzia yulo harimu atabu za maisha umtoleze tabu yulo na blockage zenu kwanza fanyika tukiri unde blockage kiri haina ulo na problemu za ho wana wapote ya wangamia wadunga bange umfinya utobiani walekeze wote harimu ndongo njema ya rabbal alamin haina mrikao unge harimu maisha matiro umtoe maisha matiro walomo prizo watu harimu za tabu walio warajize famiza hao hafuraha na raha haina mrikao hatuanza kundi lojima unike lojima jita ya juanza ya hunde mapapie reka nationalite ya yuhunde ya juanza hunde sejuru ya diza ya yuhunde ya juanza hunde sejuru ya ena ya yuhunde ya juanza hunde resepisi ya simua ya yuhunde ya juanza hunde resepisi ya turamu ya yuhunde
yatwanza kunde visa yahunde yatwanza yahunde maisha yahunde yatwanza kunde gizame yahunde haina mndu mwangalie ze haja za haki umnikezo urisamihi uwasamihi bawe madhambi ya hatu nane madhambi ya hao haina mndu kauri mtamani ya njia rume fatiha umsamihi madhambi yake urisamihi madhambi ya hatu urinika mwiso mwema urijele ريكو هارمو وان وجوك مجابي وان باتنا حساب واتنا عذاب وريتي مبوني بغير حساب ولا عذاب ورجيلي ريبيرو هارمو سيراتو كلام حي البصر ورجيلي يو هارمو وان ريكاون وادون جيو هارمو جنة الفردوس الأعلى وادون تني وان جيو هارمو زاليستي زمان وادون لنغانا متوم محمد صلى الله عليه وسلم وان جيابي وان وريسامي هما ذامي وريكوبالي زنجيما وريسيتي لدنيا لنا آخرة وعلى هذه النيات هزنيا يزوي كاون راتيا يا الله على هذه النيات هزني يا إيزو كاوندو رازيتيا على هذه النيات هزني يا إيزو كاوندو رازيتيا وكل ما نوينا نحينا نية كاوندو لوبا نحيتيا هروغوني هاي أو هايانزي هارمو كومانتري أو هايانبا هارمو ليمي أو هاتو يفنبوا إنك علام الغيوب نغجوزا بوانداي زلو غيبوني وسيزجوا نغجوا حينا مروبانو رزي حاجة رازي فنبوا ريزو راتو زي فنبوا شا حينا مروبانو نغم جوليو زي تابويا لونيزو والو نازي هامو واتولي زي هامو والو نازي سوسي واتولي والو نازي نيماني واتولي زي نيماني مالاو يتنبالي يو ياتي أمالي نخيرنا باراكا وريني كميشا ميما وريني كيزا خيري وريني كمالي ينجي حلالي ورجيلي نتوفقري روزي رومي رسايدي دينياو ورجالي رندي راحة يجري فاني عمرنا هجين كالو زينجي وزي كبالي وريبو لزنزي لزي نفسي يا رب العالمين وريني كمسلمين هم دنيا لنا آخيرا على هذه النيات هزني عيزو نحينا مركا واتياني يبانو تقبل وريكوبالي زي دعايزو الفاتحة آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنك يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا أغفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم
الله لا إله إلا هو الحي القيوم، نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه، وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان، إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد، والله عزيز ذو انتقام. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم صاد. ألف لام ميم صاد. كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج لتنذر به وذكرى للمؤمنين. ألف لام ميم را. ألف لام ميم را. تلك آيات الكتاب، والذي أنزل إليك من ربك الحق ولكن أكثر الناس لا يؤمنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. ألف لام را. تلك آيات الكتاب المبين، إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن، وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا، إن الشيطان للإنسان عدو مبين. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير، ألا تعبدوا إلا الله. ألف لام را. تلك آيات الكتاب الحكيم. ألف لام را. تلك آيات الكتاب الحكيم. أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. ألف لام را. تلك آيات الكتاب وقرآن مبين، ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ولقد فتن الذين من قبلهم فليعلمن الذين صدقوا وليعلمن الكاذبين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين. ألف لام ميم. تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. غلبت الروم. غلبت الروم. غلبت الروم. ألف لام ميم.
غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون في بضع سنين لله الأمر من قبل ومن بعد ويومئذ يفرح المؤمنون بنصر الله ينصر من يشاء وهو العزيز الرحيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير بسم الله الرحمن الرحيم كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتغل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدن ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا بسم الله الرحمن الرحيم كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون بسم الله الرحمن الرحيم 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 طاسيم ميم طاسيم طاسيم ميم طاسين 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 بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى بسم الله الرحمن الرحيم ياسين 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 والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم صاد والقرآن ذي الذكر صاد والقرآن ذي الذكر قاف والقرآن المجيد قاف والقرآن المجيد قاف والقرآن المجيد بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون صاد والقرآن ذي الذكر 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 حاميم عين سين قاف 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 نون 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 والقلم وما يسطرون بسم الله الرحمن الرحيم على كل شيء قدير بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون ثم كلا سيعلمون بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك
ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إننا نختتم القرآن الكريم بأسمائك الحسنى بصفاتك العلى ندعوك يا الله يا الله غرهم باو جيلي قراني كايدا لو لها توري وني سحينا مبادي كاي ونونو نما شامي مورينيك يكاي مرزك من جي حلال ورينيك يرينيك سحا جزا حتو هينا ولو نحا جومنيك هينا ولو حرم تابوم تو لزي تابوزا وجيلي قراني كاي سلسلي هو جيما لرسليه ورهفا بنا حسودا ورهفا بنا مساهير ورهفا بنا مزطان ورهفا بنا مجين ورهفا بنا معدول ورينيك زخيرنا براك مغفير رحمة ورينيك زخير حين مرمنيك زحا جزا نحن نمري أتمني وباهي هرمي دعا ينو يهي قرآن ختمة القرآن الكريم ومنك زبركة نزخي. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا آمين. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا آمين ونور صدورنا آمين وجلاء همومنا وذهاب أحزاننا وكفارة لسيئاتنا. اللهم يسر لنا أمورنا اللهم فك أسرنا وفرج همومنا ونفس كروبنا اللهم ألف بين قلوبنا اللهم سهل لنا الأمور وفرج الهموم ونفس الكروب. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم إنا نسألك يا من له الأسماء الحسنى وصفات العلى اللهم لا تذرنا فردا وأنت خير الوارثين. هب لنا من لدنك ذرية طيبة. اللهم اقض حوائجنا وفرج همومنا ونفس كروبنا ويسر لنا أمورنا وارزقنا الخير يا ذا الجلال والإكرام وارزقنا حسن الخاتمة واغفر لنا جميع ذنوبنا وألف بين قلوبنا وارزقنا رزقا كثيرا طيبا مباركا فيه يا نعم المولى ويا نعم النصير. غفرانك ربنا وإليك المصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصل وسلم وزد وبارك على حبيبنا ونبينا محمد وزده شرفا وكرما وتعظيما وبلغه المقام المحمود واسقنا بيده الشريفة شربة لا نظمأ بعدها أبدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. وصلى الله وسلم وبارك على حبيبنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. سبحان ربنا رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.